ضرب الامثال کُنی خلاصہ اور تلخیص استعمال، معانی و بیان پو کھیونگسے نہ مختلف روپ چی نُو پیش بیاسید بلتی زبانی نُو۔ اور میری امید ہے کہ ادا سی یہ توجہ سے نقد سا بیاید۔ ن٘ا سی غزل مسلسل کے نام سے لکھا ہے کہ ن٘ا سی بنیس، یعنی غزل کو بھی بنیس پیش میں پانچ پانچ اشعار پر مشتمل ہے۔ سنِنگ سکِنپا لہ سیاری ڇھغی مارِنگ نُو کھورین دُوکس۔ روز پدر بھی ہے۔ سنِنگ سکِنپا لہ سیاری ڇھغی مارِنگ نُو کھورین دُوکس۔ ٹھوپ لا سہ خشی اوتپو ن٘ی لقپِنگ نُو برین دُوکس۔ ٹھوپ لا سہ خشی اوتپو ن٘ی لقپِنگ نُو برین دُوکس۔ سنگ گوا نہ کُلے مِندوغی سنِنگ پون٘ی کھہ ببسین۔ سنگ گوا نہ کُلے مِندوغی سنِنگ پون٘ی کھہ ببسین۔ خش چن بِلاخون کُن سہ ژھرِنگ شوقپہ سپرین دُوکس۔ خش چن بِلاخون کُن سہ۔ خش چن، ن٘ا لہ رنگ چن زیربا اِن، ن٘ا لہ زیربا اِن۔ خش چن بِلاخون کُن سہ ژھرِنگ شوقپہ سپرین دُوکس۔ ستروق شخ کُنی فیا اوتپو سہ اِنسُوک ستوغی ٹھُوکما۔ ن٘ی اوتپو لہ سن٘و ہرژُون سہ تھدین سینگ نہ ژھرین دُوکس۔ ستخجونگ لہ فلُو رُوکپا نہ پیبان رگوسیدسُوک۔ سنگ تھونگما نہ پیبان سہ خُوشار کُن لہ بیارین دُوکس۔ سپرسیدپا بباس اوت چی علی مِنگ لینے اطہر۔ یا اوتپو نِ٘یمے ژوخ ن٘ی سنم پوے کھہ شرین۔ دوسرا بند، سنِنگ تروت مِنے سون چی شیسی تبسینگ نُو تبین دُوکس۔ خسمبے خنمی لزوت پو ن٘ری کھنگمِنگ نُو تھبین دُوکس۔ چو بلبلی سی سورہ نورِنگ نُو کھیرے زبنگس۔ قرآن فیسے ن٘ا سورہ یوسف پو زیرین دُوکس۔ چو بلبلی سی سورہ نورِنگ نُو کھیرے زبنگس۔ قرآن فیسے ن٘ا سورہ یوسف پو زبین دُوکس۔ مِک لم پو لہ تھونگسے کھورے خنجر چی شِمیر دونگ۔ مِک لم پو لہ تھونگسے کھورے خنجر چی شِمیر دونگ۔ خسمبِنگ نُو ن٘ا زہرائی بُوچے تھوب نہ رگبین دُوکس۔ خسمبِنگ نُو ن٘ا زہرائی بُوچے تھوب نہ رگبین دُوکس۔ مِک چھُون٘ی مُتِک سکرمہ نہ ژوخ سنگ۔ وخ لہ زیزی سی نام جیدپا ینُوک، ژھُنژین نہ سوے وخ لہ زیزی سی۔ اطہر لہ تمی ہرژِس نہ حسین زیربو ژبین دُوکس۔ اطہر لہ تمی ہرژِس نہ حسین زیربو۔ اگرچہ جاری ہے، میں خصوصی طور پر علماء کی توجہ اور نقد کر سکتے ہیں آپ میرے اشعار پر، جہاں تک ہو سکے نقد کر سکتے ہیں، مجھے آگاہ بھی فرمائیں اور رہنمائی فرمائیں تو آپ سب کا شکریہ۔ آغا کمیلی صاحب ایدن گامہ لہ درینگ عید پو بی فیصل آباد نہ سلام کرتا ہوں۔ خانوادہ آغا تشکری خدمت نُو سہ سلام عرض بیاسید۔ خانوادہ آغا تشکری تمام افراد کُن گامہ، کھونگ گامی جُوبیس لا دی پورا اجتماع پو بی بلتستان مشہد بی طلاب کُن گامی طرف نہ ن٘یا سی شکریہ ادا بید اور عید مبارک عرض بید۔ خدا انشاءاللہ ادامہ دی سلسلو جاری یقپے توفیق سونگسیک انشاءاللہ۔